اللہ خیر، اے خادم آباد بازارے چ کیا ہوئی گیا، گڈیاں ہی گڈیاں ہوئی گئیاں۔ اللہ خیر ہی کرے۔ ایہہ جئی صورت حال ویسے خادم آباد بازارے چ پہلے نہیں ہوئی ہے، جیہڑی اج ہوئی ہے۔ توڑو توڑ تساں کی ٹریفک جام نظر آئی رہی ہوسی ہے، توڑو توڑ سرے تکر۔ نہ موٹر سائیکل جائی سکنا، تے نہ ہی گڈی جائی سکنی ہے، تے نہ ہی پیدل جائی سکنی ہے عوام۔ اللہ خیر، یہ کیا ہو گیا خادم آباد بازار؟ کیا ہویا؟ چابی آنا ہے بھیا پھر۔ چابی اپنا ہی نا؟ پکی گل ہے؟ ہاں، اے نمبر پچھے لکھا ہوا۔ نمبر کیا ہے اس؟ 0536۔ اے کہتا کچھ رہا۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تے حاضر ہویا۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ اگر اج نا تساں موسم چیک کراں تاں موسم تپیل ہے، پر ادھروں بنی رہے جھڑ تے پتہ لگنا کہ بارش آئی رہی ہے۔ اج کل بارشاں نا کوئی پتہ نہیں چلنا کیہڑے ٹائم بارش آئی جاسی ہے۔ ساون تاں ہر مہینے چ ہی بنتا ہونا۔ سریاں ساری تیار ہوئی ہے، ریڈی ہوئی وی ہے، ہن دانے اسی بنی رہے تے پخیالیاں اجے اسے سٹل آئی رہیاں، رس چوسی رہیاں پھلاں وچوں۔ ہن تاں پھلیاں وچ دانے پینا شروع ہوئی گئے، پھلیاں تیار ہوئیاں ہوئیاں۔ اور 5-10 دیہاڑیاں وچ اے سکنا شروع ہوئی جاسن۔ اگر بیں تیار ہوئی گیا تاں پھر اس سریاں وچوں تیل نکلسی ہے کڑاہ نا۔ نال جمعہ وی آیا۔ واہ جی واہ، میں گڈ ہو گیا۔ جمعہ چ آئے کہ پھلیاں لیٹ بنیاں ہوئیاں اور تیار وی اے لیٹ ہونا ہے۔ جمعے نی اذان بجی رہے اس وقت، تے نال ہی تساں کی جمعہ بہت بہت مبارک ہوئے، نکلساں جمعے واسطے۔ اور ساڑی دعا ہے کہ جتنے فوت شدگان نے اللہ پاک انہاں نی مغفرت فرمائے اور انہاں نا اگلا جہان چنگا کرے اور روز قیامت حضور صلی اللہ علیہ وسلم نی شفاعت نصیب فرمائے۔ میں آئی گیا خادم آباد، موٹر سائیکل کھلایا سا پارکنگ وچ، اور کافی زیادہ وی گڈیاں اتھا پارکنگ ہوئیاں ہوئیاں دھپے۔ اتھا ہے کہ دھپ بڑی سوہنی لگنی ہے۔ باقی ماشاءاللہ تساں چیک کرو جی سارا خادم آباد بازار اور اس نیاں رونقاں۔ کافی دیہاڑیاں سوں بعد اساں کی اے موسم تکنے سا ملیا دھپ آلا، کیونکہ کافی دیہاڑیاں سوں بارشاں ہوئی رہیاں سن، جس نی وجہ سے دھپ نہیں نکلی رہی سی۔ تے اج دھپ نکلتی ہے تے ماشاءاللہ رونقاں لگنا شروع ہوئی گئیاں۔ تے باقی جلنے آں جامع مسجد خادم آباد، نماز جمعہ پڑھنے آں تے اس تو بعد تساں کی ملنے آں۔ عوام آئی رہی ہے نماز جمعہ نی ادائیگی واسطے جامع مسجد خادم آباد۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ کہڑے جنازہ لیتے ہو؟ کونی، ہلے نہ گئے۔ ہلے نہ گئے؟ کونی۔ اچھا، ٹھیک۔ عمرے پر سو گئے وے؟ جی؟ عمرے پر سو گئے؟ نہ، ہن جاساں 8 تاریخ انشاءاللہ۔ انشاءاللہ، اللہ نی طرفوں حکم ہویا۔ ماڑا دوست ملک خان وہ پہنچی گئے۔ ٹھیک ہے یار۔ پہلی 28 تاریخ۔ انہاں نے پچھے سوئی جائی رہے ہوئے۔ ہاں، 20 20 نے بھیجے، مطلب 20 بندے جاساں۔ اچھا، پیدل جاسو یا جہازہ پر؟ جہازہ پر۔ جہازہ پر جاسو۔ کیا پیدل ہی لوگ جانے نا؟ 8 تاریخ۔ میں پراڈو کڈو والا اپنی تے۔ آیا نا۔ اس پراڈو پہ جاؤ نا۔ پراڈو یا تین کاراں یا اے بھائی صاحب۔ کیا ہویا؟ چابی آنا ہے بھیا پھر۔ چابی اپنا ہی نا؟ پکی گل ہے؟ ہاں، اے نمبر پچھے لکھا ہوا۔ نمبر کیا ہے اس؟ 0536۔ اے کہتا کچھ رہا۔ جمعہ مبارک ہوئے۔ اللہ کا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ خیر مبارک۔ دعا، دعا۔ عوام آئی رہی ہے نماز جمعہ پڑھی تا اے ساڑے نال گورا سی ہے۔ اے شغل میلہ لائی رکھنا ہے۔ 200 والا 150 لائی اڑیا۔ دھڑی مار ہلے 150۔ عوام کے سی اس طرح سیزن ہے تو یہ موسم ہے اس طرح، اگے اے جیڑا آلو مہنگا ہوئی جاسی ہے۔ ملن نہیں گیا عوام کی۔ پار تساں تکی رہے ہو، عمارت بالکل اج فری ہوئی چکی ہے سریے سوں۔ ایسا ایسا رونقاں لگنا شروع ہوئی گئیاں، عوام آئی رہی ہے نماز جمعہ پڑھی تے جامع مسجد سوں خادم آباد بازار، جمعہ بازار وچ۔ اجے تے روڈ خالی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہوئے۔ اج ماشاءاللہ موسم پیارا ہوئی گیا۔ دل یہ کہنا جیکٹاں بندہ لائی رکھی ہوئے۔ ایسا ایسا عوام آئی رہی ہے، رونقاں بحال ہوئی رہی ہیں، عوام نیاں رونقاں لگی رہی ہیں۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہوئے۔ پھری رہے ہو، شاپنگ کری رہے ہو بازار چوں؟ جمعہ پڑھی رہے ہو گھر؟ یہ ایسا ایسا انہاں بازار چ رونقاں لگنا شروع ہوئی گیا، عوام آئی رہی ہے نماز جمعہ پڑھتا اور ایک دوسرے مبارکباد دے رہی ہے۔ اللہ کا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ جمعہ پڑھی آئے ہوئے ہیں؟ پچھلے جمعے اتنی سردی سی آتا، آج تو ہے نا بہار لگی ہوئی ہے۔ آج موسم بڑا بدلیا ہوا، بڑا شکر اللہ کا جی۔ جینے موسم موسم بدلی ہونے رہنے نا۔ ہاں۔ تیریاں یاداں۔ ٹھیک۔ انشاءاللہ۔ اور جی، صحت ٹھیک ہے؟ اللہ پاک کا شکر۔ انشاءاللہ، میچ جب بندے تکسن نا، انہیں سارے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جمعہ مبارک ہووے۔ خیر مبارک۔ اج ماشاءاللہ موسم پیارا ہوئی گیا۔ ہم آئے یا نماز جمعہ مبارکباد دے گیا۔ میرا گڈ ہو گیا جی، ماشاءاللہ، ماشاءاللہ، کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ اپنے شہر خادم آباد، گوڑا صاحب، صحت پاک ٹھیک ہے نا؟ ٹھیک ٹھاک، ماشاءاللہ، شکر الحمدللہ۔ مہربانی ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ اے رونقاں لگنیاں یا ہفتے بعد، پچھلے جمعے تھوڑیاں رونقاں مس نے۔ اج ہے کہ اس جمعے وچ رونقاں بحال ہوئی گیاں۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ، کیا ہی بات ہے جی۔ اللہ ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ میں مبارک نے جی، بہت بہت۔ خیر مبارک، صحیح مبارک ہے۔ نائس ہے، ماشاءاللہ۔ اگے رمضان سارے ہن دیہاڑے آئی گئے نا۔ جی۔ اور رنگاں والے دیہاڑے آئی گئے نا۔ رنگاں نے دیہاڑے آئی گئے جی، اللہ خیر کرسی۔ ہاں، زبردست۔ کل تو آنے اس کھلیاں بارشاں ہون تاکہ سیم شیم ہوا ہے۔ نہ، نہ، سیم ختم ہے جی ہن۔ ہن میں آنا موسم کھلیا سارا۔ ہن اساں نا کم ہے پیسے کمانا۔ ہاں۔ ہاں، ہن موسم ماشاءاللہ سوہنا ہوئی گیا۔ ماشاءاللہ، ہن کیا؟ ادھر کوئی جناب سارے کی جمعہ مبارک ہے۔ خیر مبارک، صحیح مبارک ہے۔ سب تو زیادہ انگلینڈ والے کی جناب میری۔ ماڑی طرف جمعے نی مبارک ہے۔ تساں کی اللہ پاک صحت دے دوواں بھراواں۔ جزاک اللہ، جزاک اللہ۔ ماشاءاللہ، چیک کرو جی، کسا رونقاں لگیاں ہوئیاں بازار وچ۔ عوام آئی رہی ہے آہستہ آہستہ، نماز جمعہ پڑھی تے بازار نی طرف، اور کری رہی ہے شاپنگ، اور شاپنگ کری تے مڑی تے واپس جائی رہی ہے گھراں نی طرف۔ ماشاءاللہ، میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ خادم آباد بازار نی۔ سو تو کہو جو رونقاں میں بنے بازاراں تک لگیاں ہوئیاں۔ ہمیشہ موٹر سائیکل راہ چ ہی کھلایا۔ سائیڈ آپ کھلایا کرو موٹر سائیکل۔ راہ ہی کھلائی ہونے تو پھر عوام بڑیاں مشکلاں لگنیاں۔ کیوں دب دینے والے سے بندے کے؟ میرا نہیں ہے، تساں نے کسے جٹا نہیں ہوسی۔ نہیں، نہیں، کسی خان کا ہے۔ پٹھان جد نہ پیدا ہونا تو ماشاءاللہ سیانا ہونا۔ یہ تو سمجھ جو راہ وچ کھلا گیا۔ بہت سیانا ہونا۔ اے خان صاحب موٹر سائیکل راہ ہی کھلائی جانے، ساری ٹریفک یہ جام ہونی نا خان نی وجہ سے ہونی ہے۔ انہاں نے موٹر سائیکل سائیڈ پہ کیتا تو ٹریفک کھلی ہے تو عوام اتھوں ہن اگے پچھے جائی رہی ہے، نہیں تو ٹریفک پکی جام سی ہے۔ ہاں، گڈ ہو گیا جی، اے ہے کہ اللہ ہن خیر ہی کرے، اللہ خیر ہی کرے۔ یہ گڈیاں سے پہ جانا تو ٹریفک جام ہی ہوئی جانی ہے۔ اللہ خیر ہی آ، ہن ٹریکٹر پئی گیا، تاں ہن گڈیاں کلے تے کر گزرن اتھوں تے حالات لگنے کونی ہے کہ اتھوں اے ٹریکٹر یا گڈیاں نکلی تے جائی سکنیاں آئیاں۔ سو تک ٹریفک توڑو توڑ میں جام ہوئی گئی ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ رش نی اے صورت حال نہ صرف اس سائیڈ ہے۔ توڑو توڑ بنے بازاراں تک اساں کی رش ہی رش اور عوام ہی عوام نظر آئی رہی ہوسی ہے۔ پورا بازار بندیاں نال بھریا ہویا، اتھا پیر رکھنے جگہ نہیں ملی رہی ہے، اتنا زیادہ رش ہے۔ نہ جی، ٹریکٹر والے ہن پاپے بھی آئی گئے نے۔ اے ہن تک ٹریکٹر کتھوں گزری تے جائی رہیا۔ اللہ خیر ہی کرے، کوئی ٹریکٹر بجائی نہ ہونا ہے، پھر کتاباں کڈھانیاں پئی جانا ہے۔ جان رحم لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بازارے رش توڑو توڑ ہے، بنے بازارہ تک۔ ہن پتہ چلیا کہ بازار چ رونقاں لگیاں ہوئیاں جی، عوام آئی رہی ہے نماز جمعہ پڑھنے واسطے۔ موٹر سائیکل سارا ہی کھلائی جانا، چاہے سائیڈ پہ میں کیتا ہے۔ جمعہ مبارک ہوئے۔ تو موٹر سائیکل کیا کھلائی چھا کرو؟ نرسری کہیں جاؤ نا پھر، جلدی پہنچی جاؤ نا۔ اللہ نا شکر، تساں سناؤ، صحت پاک ٹھیک ہے؟ جمعہ مبارک ہووے۔ خیر مبارک، تساں وی مبارک۔ او لوایا اس نے، آئی کیمپ لوایا نے۔ آئی کیمپ لوایا، بڑا زبردست۔ بندہ وی اگر کسے بندے کی ضرورت ہے گراں سے، اساں تابعدار۔ چلو جی، بندہ جا اتھا نہیں جائی سکنا ہوا کہ ایزیلی اتھا جی ہاں۔ چیک اپ کرائی سکنا ہے۔ ہاں۔ اور صحت پاک ٹھیک ہے نا؟ موسم اج سوہنا ہوئی گیا۔ ارشد آیا سی؟ نہیں تکے۔ آئے ہوئے سن، ذرا بندے اتنے ہونے۔ آئے ہوئے سن، میں ذرا اتنے بندے ہونے۔ نظر نہیں پئی۔ جناب والا، کیا حال ہے؟ سر ٹھیک ہے؟ جمعہ مبارک ہووے۔ گڈ ہوئی ہے جی، ماشاءاللہ۔ بازار نیاں رونقاں تساں چیک کرو۔ توڑو توڑ بنے بازاراں تک اساں کی رونقاں نظر آئی رہیاں ہوسن۔ اور ہمیشہ جسے ٹریفک جام ہونی نا، رش زیادہ ہوئی جانا ہے آج۔ اوئے ہوئے ہوئے۔ بہت ہی زیادہ رش جی، بہت ہی زیادہ رش۔ ٹریفک ہن ہوئی گئی ہے جام۔ خادم آباد بازار ہے، جمعہ بازار وچ عوام مشکلاں نال لنگھی تے اتھوں جاسی ہے۔ اس سائیڈ نال جان کونی ہونا ہے۔ سویرے جا عوام آئی رہی ہے، سویرے جا عوام آئی رہی ہے، نماز جمعہ پڑھی تے اور کری رہی ہے شاپنگ، خریداری کری رہی ہے جی، پھل فروٹ گھنی رہی ہے اور خشک میوہ جات گھنی رہی ہے۔ اے رش تساں صورت حال چیک کری گھنو، اے ساری عوام خریداری والی ہے۔ کیا حال ہے سر؟ ٹھیک ہے، اللہ کا شکر، تس سناؤ؟ ٹھیک ٹھاک۔ بہترین۔ اج کتنیاں بندیاں لٹیا؟ جی، جی۔ اج کتنیاں بندیاں لٹیا؟ اج ایک بندے کو کیا پتا، اج تک بڑا رش کونی۔ بڑا رش کونی؟ پچھلی باری رش کونی سی، جنوں دا پھر آیا کوئی رش؟ نہ، بہترین رش ہے۔ تو آؤ، بندہ ہی کونی اچھا، کیا کراں ہن میں؟ اے ماشاءاللہ، تساں چیک کرو جی۔ اج اساں چیک کری رہے ہیں، پچھلے جمعے نی نسبت کافی زیادہ رش ہے۔ جمعہ تو ختم ہویا، عوام بزی ہے، شاپنگ کرنے، پھل فروٹ گھنی رہی ہے اور خشک میوہ جات گھنی رہی ہے عوام۔ اللہ خیر، اے خادم آباد بازار اچ کیا ہوئی گیا، گڈیاں ہی گڈیاں ہوئی گئیاں۔ اللہ خیر ہی کرے۔ یہ جی صورت حال ویسے خادم آباد بازار اچ پیدا نہیں ہوئی ہے، جیڑی اج ہوئی ہے۔ توڑو توڑ تساں کی ٹریفک جام نظر آئی رہی ہوسی ہے، توڑو توڑ سرے تک۔ نہ موٹر سائیکل جائی سکنا، تے نہ ہی گڈی جائی سکنی ہے، تے نہ ہی پیدل جائی سکنی ہے عوام۔ اللہ ہے، یہ کیا ہو گیا خادم آباد بازار؟ رش ہی گیا، کیا وجہ؟ رش کیاں ہویا؟ ہائی ایس کھڑا ہوئی گیا نے۔ ہائی ایس کھلی گیا، ہائی ایس بعد وچ آئی نا، اصل جو شاہ زور والا کھلی گیا۔ مال نی سپلائی ہوئی رہی ہے ولی خان کی۔ ولی خان کی، ولی۔ ہاں، ولی خان انہیں بھیجا تائیں ہے۔ چلو، ایک گڈی نکلسی ہے، بہتر ہوسی ہے۔ اصل ایک دو گڈیاں اتھا کھلی گئیاں ولی خان کول مال نی سپلائی کرنے، تاں جس نی وجہ سوں اتھا ٹریفک جام ہوئی گیا۔ چلو، اے گڈیاں سدھیاں ہوئی گئیاں تاں اے ٹریفک کلیئر ہوئی جاسی ہے۔ ویسے یہ جی صورت حال اتھا کدے بنتی نہیں ہے جیڑی اج اتھا بنی گئی ہے۔ اللہ بہتر کرسی ہے، بس روڈ کلیئر ہون گیا، اس تو بعد ٹریفک اتھوں جائی سکنی ہے ایزیلی۔ ادھر گڈیاں رش ہے ہی سی ہے، ادھر بندیاں رش ہوئی گیا۔ ایک طرف گڈی ہی گڈی اور دوسری طرف بندہ ہی بندہ۔ اتھا عوام کری رہی ہے شاپنگ، پھل فروٹ نی اور خشک میوہ جات نی۔ تیاری ہوئی گئی ہے گھراں نی طرف، بازارے رش مکی گیا سی، میں اتھا ہن کھلنا فائدہ کونی ہے۔ جلو ہے گھر تے میں نا اگلے سین کچھ کرو ہے۔ اتھا ہی ٹکے رہنا تاں پھر اگلے سین نہیں ہون گے۔ تاں باقی اگر اج نی ویڈیو دوران کسے قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کرے، تاں بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔